کہ ڈنی مال چہ تیابا دریا لانچاں آورتا۔ شما کجا چہ شتگے؟ لانچانی سرا ما انچیں ٹیم بوتا چہ ہوشاپا چما کوہاں۔ اچھا۔ ادا ہما یکے را کہ ڈنی ملکے آ چوکی ہا شپا شام ایں۔ بالکل آؤ۔ اگر کائرا نی۔ ما منی بیک گراؤنڈ گندگانے۔ الحمدللہ مرچی ما نوکیں سفری بندات کتا۔ اے سفر تربت شہرا چہ دور نہ ایں، بلکیں 2-3 گھنٹہ فاصلہ ایں۔ انشاءاللہ شمارا ما اے سفر شمارا زیادہ امپریس کاں۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان بات ئے، سکتی و سوری شما ہچبر مگندات ئے، ساہلیں جمر شمئے سرا ساہل و ساچان بات۔ گلیں راج، مرچی ما اتکگیں ادا اے علاقہ ءَ، ادا واجہ اوشتاتہ، ادا اشتراں چارینگانے، ما اشرا جست کنیں کہ اے اشتراں کئی اشتراں، اے وتی زندارا چون گوازینگانے۔ شما تا آخرا مئے گوں ہمراہداری بکنے۔ ہاں، شما اگاں نوکین اے چینل سرا اتکگ کہ اچ داستان سرا، اے چینل آئی وتی ایں، ایشی سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوہیں دلبڈی و کمکے۔ بیا روانے واجہ را جست کننے کہ کہ گوشنت جنگول، جنگول مطلب معنی ہمیش انت کہ وت من وتا سر ہپتگیں مثالیا۔ اچھا۔ و سر سئے روچیں، اگاں ماہیں کپتیں۔ ہاں جی، آؤ۔ اے انتفاقی نے جنگ کناں تو زہر بنت، وش بنت پدا۔ اچھا، اچھا۔ اے بزاں ما کبھی نہ ہمیں آدابش گون ایں۔ اے بازار دیر ایں، تقریباً سک دیر انت۔ ایشرا دیر ایں، ہما سیلاپا سال کہ بیو اودا فوجی 2007 ءَ۔ 2007 ءَ اودا فوجیا کہ آرڈر کو۔ شما ساری کجا بوتا اے بازار؟ اے ساریا کنٹدارا بوتا، کلاتا۔ ہاں جی، آؤ۔ کلاتا گڑا اودا سرکار آرڈر کو کہ ادا اے بندہ پرشی اعتبار نہیں بلوچیا۔ جی آؤ۔ گڑا گپ ایشیں پدا مگوشے اکڑے۔ جی آؤ۔ پشما ہچ نیلی۔ بالکل آؤ۔ پاد آئے۔ جی آؤ۔ گڑا ایشاں گو کہ ما انچو پاد کائیں کہ مارا تو زمین بدے۔ زمین بدے، جی آؤ۔ زمین کل مالکی آ، اور مارا زمین نندگا پادائیگا اختیار نہیں، مارا موقع نہ رسی، مارا ذرہ پجے نہ کنا۔ جی آؤ۔ بزگر مردم آ۔ جی آؤ۔ مارا گنجائش نہیں۔ گنجائش نہیں، آؤ۔ گڑا ایشی آ سرکار پدا ہمیں تعداد آرڈر دا کہ ما سئے مردماں شمارا یا لوگے دیاں۔ جی آؤ۔ بلے چدا تاں پاد آئے۔ چدا چہ پاد آئے، آؤ۔ آؤ، گڑا نو سرکار و ہما سر سنگ زور آ۔ زور، جی آؤ۔ نو ایشاں وتی لوگ جاگہ اودے کرتاں، گڑا چمودا گاڑی تو من گت، جی آؤ۔ کہتاں ہمیدا کپتاں میں ڈن سرا، گڑا پدا نوابا پدا آرڈر دا کہ مقصد ایشیں شما ہرچ بزگر کہ مردمے۔ نواب ہم کنٹیدار نوابا؟ ہاں۔ نواب نام کے بوتا؟ نوابانی نام یک آ وقت ءَ شتگ ءَ۔ جی آؤ۔ پش کپتگیں نا، یکے نا شیر جان ءَ، جی آؤ۔ یکے شمس۔ آؤ۔ و پدا ہمراہ گوں وتی مشورتی ءَ براتاں۔ جی آؤ۔ گڑا ایشاں گوشتا کہ شریں روڈ ءَ دیم پہ میرانی ڈیم با کہ کائے، جی آؤ۔ روڈ ءَ دیم پہ گوریچاں منندے، دیم پہ زربار منندے۔ آؤ۔ زمین اللہ ءِ منی آں۔ جی آؤ۔ گڑا اے ہما آرڈر پدا ٹکر ٹکرا ہمیشیں شما گجو ءِ کنڈگا شروع بوتاں پیرانی لمبا، جی آؤ۔ تانکہ آخری گریڈا ادا اتکم۔ اچھا، اچھا۔ نوں ہمیدا ما یاتگن وتی ساہش گتا ہمے ڈن سرا ہرچی ءَ کہ گوشا۔ 2007 ءَ گیش ماتکگے۔ ہاں، اتکگاں۔ جی ہاں۔ کسے آ گشاد بوتا، آئی ءَ پتا چار کڈے بستا، مثال سئے کڈے بستا۔ جی ہاں۔ و نزورترین، کمترین مردماں حالتینا۔ جی ہاں۔ آیا ما یکے دو اڑ کتا۔ صحیح، صحیح۔ نوں ہمے حساب آ ہمیں دات انت۔ دیم اللہ بزاں، اے تاریخا، اے ماہ توکا تنکا ہمیں دام۔ اچھا، ادے مردمانی روزگار چے ہیں؟ یعنی چے روزگار کنا ادے مردم؟ ادا روزگار تبگو نی۔ نیست، اچھا۔ ادا ہما یکے را کہ ڈنی ملکیا چوکی ہا شپا شام ہیں۔ بالکل ہاں۔ اگر کائرا نیست، جی ہاں۔ ہما شپا شام ہیں، صحبا ہم ناری ہیں۔ ہم ناری ہیں، اچھا، اچھا۔ ہاں۔ صحیح، ادا صحیح۔ ہمیں وڑیں۔ اچھا، تئی روزگار چے ہیں؟ تو چے منی کار کنے؟ روزگار ہمیں چاریں ساہداراں۔ اے اشتراں؟ او۔ اے ماشاءاللہ اشتر چی چکا؟ ہمیں دہی دانہ با دو گار ہیں، ہشت ہمیشی منا گون مرچی۔ دو گار ہیں، کو اچی گار ہیں، ہاں۔ ہمیں کوہاں شیپاں جراں شتگاں۔ تقریباً دیر انت گاراں؟ ہو، دیر انت۔ تو گڑا پدا شانی گڑا پدا نہ شتگ، ایشانی پشت نہ ایشانی شتگ؟ پد سوجا من گوشیں بریں، بلے گپ ایشیں کہ یہ نوں بے منیا چار دانہ نرینش ما، یہ جی ہاں۔ بے منیا یک گھنٹے نہ باں۔ اچھا، اچھا۔ کہ وت ما وتا مڑکائی کنن، جنگ کنن، دعویٰ کنن۔ پدا یہ آئیا کشی، آ ایشیا کشی، آ ما دگہ پدا دگہ راہے رواں، نریں دگہ راہے رواں۔ ہاں۔ چمے تورے یا ہاں، من نوں پاد بندوں، منا موقع نہ رسی۔ اے ایشانی خوراک اشاں، اے چیا ورگ ایشانی نا؟ وراک اے ایشانا اشاں چگردی برزینانا۔ اے چگردی جی آؤ۔ جی آؤ، اے کہ زرداں، سہراں، سبزاں، ایشانا اشاں شردو۔ اے شرد، ایشاں گوشگائے؟ انہ نہ، اے ایشرا اشاں ہیشر۔ اے ہیشر کہ جی آؤ، اے ہیشر کا۔ بلوچیا ہیشر کی گوشاں۔ آؤ۔ اے انو چگرد وراں بزاں اے۔ ایشاں روز اللہ پاکا نان ہمیں کتگاں۔ ہاں، چگرد کتگاں بزاں۔ ہاں، چگرد ہیں، شردو ہیں، لانٹو ہیں۔ ہاں، صحیح۔ اے کایا اشاں کنچتو ہما ہیں۔ اے کنٹدار بھی ہستے، او مچ بوتا نا؟ جی او۔ کنٹدار اودا باز مچ بوتا، رگت بوتا، دراچ بوتا۔ اے تو انو آرتگاں، اے تقریباً چچن ٹیمبا اے چنن تو ورانت؟ اے ایشاں ایشیں کہ ادا ماہے کپیا اندازہ۔ جی ہاں۔ تانکہ یہ جاگہ نوکاں پراوانی دلا شر ہیں۔ آؤ۔ آ گڑا ہمیں دا من کہ انچو ہمیں پیما کہ دیمے اوشتا تگاں۔ جی آؤ۔ آ گڑا بیرش کے دے درچی دارے ڈلم وراں۔ جی آؤ۔ ماہے کپے کہ گوزی اشی یہ جاگہ خراب ہیں۔ اچھا، اچھا۔ دومی کورا بر۔ اچھا، سیمی اچھا۔ کورا بر، چارمی آ بر، تاں ڈڈیا نیلگا، پدا تاں رواں۔ ہمیں وڑیا ماہے یا کوریا، ہفتگے کوریا، 10 20 روچا، انی آ سفر کنان۔ ہما جاگہ کہ ہمانی دپ پر بی، درچے داریا گڑا آرام با۔ صحیح، صحیح۔ ہاؤ۔ تو ای ماشاءاللہ ہشت اشتراں، نو دو تو گوشگائے دگہ نیمگے شتن گاراں۔ ہاؤ۔ نو تو سب سرا پاد کہ می اشتر آرتگ چارینگا نا؟ چاہ کہ گندہ وراں۔ ہاں۔ بس گڑا ما ہما سرکار ڈیوٹی پیما ایشان دیما انچو پاد مارچو اوشتا۔ پدا واپس چی ٹیم برا لوگا؟ پدا روچ برکت بی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ گڑا تو یہ اشتراں سر پٹے، اشتراں کارے دا چارینے۔ جی ہو۔ پدا تو یعنی مغرب ٹیم پدا واپسی لوگا روے۔ لوگا رہے۔ گڑا تی لوگ، تو تی لوگا را چون چلانے کا چوکس؟ شکر ہے اللہ ہے۔ ہاں۔ خدا نہ خاص۔ یہ کارا ہاں؟ اے کارش ہاسیں نی، بلے ہیر ہما گزارا۔ ہمیں دا کارا ہاں؟ ہاں۔ اگر ڈنی ملک ہاں۔ ہمیں دا پسی مالی یا دارے پیشے۔ اچھا، ہمیں وڑی کار دو بچکا ہاں؟ جی ہو۔ وان نوانتگے؟ انا۔ تو بھی نوانتا؟ انا، منی وقتا وانا نہ بوتا۔ آ ٹائم ءَ کنٹے دار تو بوتگ، نوانتا وان اسکول بوتا؟ اسکول بوتا، بلے ما ہمیں مالاں گٹ بوتگاں۔ جی ہاں۔ پدا یسریں مردم بوتگاں، وانگ پدا پاد بندی، پدا دگہ کاراں نیلی، دگہ تر و تاباں نیلی۔ جی ہاں۔ مئے نوں گزارا تر و تابے بوتا، ہمیں مال پاد بندی بوتا۔ جی ہاں۔ و آ وقت مال پدا نوں نیستاں۔ نیست، بالکل۔ ہاں۔ آ وہدا مردمے را 140، 50 پس بوتا، نوں آ پس کٹتگاں، مردے 10 و 20 آتکگاں۔ جی ہاں۔ جی ہو۔ نوں ادے مردم کہ ادے نشتگاں، اے میتگ ءِ مردم کہ ادے نشتگاں نا، اے سامان مامانے کہ زورگ ءِ ضرورت بی، وھدے کہ نارشتے یا کہ دگہ سامانے، اے تربت شہر ءَ رواں زوراں؟ جی، جی ہو، تربت ءَ رواں گراں کایاں۔ نارشت ڈیلی، نارشت روزانہ چہ نارشت تو او یعنی نارشتے ہلی سر ہفتگا رواں، تئی منی گاڑی رو۔ اچھا، اچھا۔ ڈرتریں مردمے ہما گاڑی والا را پیسے چیزے دیں گوں، کم اچھا، آئی اچھا۔ سامانا ڈیلی بیار گوں۔ ہاں، اچھا، اچھا۔ آوڑا گیتے ما نارشتے بھی، آرتے بھی، شکرے بھی، چائے تاکے، روگنے لشے بکارے۔ ہاں، اچھا، انی اچھا۔ گیت کاری تے۔ ادا بجلی ہستے؟ بجلی نے۔ کہ ڈنی مال چہ تیابا دریا لانچاں آورتا۔ شما کجا چہ شتگے؟ لانچانی سرا ما انچیں ٹیم بوتا چہ ہوشاپا چما کوہان جنان کتا۔ ہوشاپے نیمگا چہ؟ جی او، چما کوہانی تا۔ ہاں، اچھا، ما اچھا۔ جنان کتا شتگاں اودا اورماڑا ہمے کپ تئی بسول کور گوشاں مرگان جیک۔ آو، آو۔ مرگان جیکا ما انچیں ٹیم بوتا لانچ اتگاں چمودا بار جتا۔ پدا چما کوہانی تا۔ اچھا، اچھا۔ چنچو روچ راہ بوتگے؟ راہ ما باز بوتگاں، انچیں ٹیمبا راہ کہ بند بوتگاں، مارا ماہے لگتا۔ ماہے لگتا؟ ہاں، ہاں۔ ہاں۔ کہ فوجیاں نشتا نا گوزگا، روڈ بستگاں۔ اچھا، اچھا۔ انچیں ٹیمبا اگاں سہولت بوتا، ما 10می، 12می روچا پدا آورتگاں، تربتا دور داتگاں۔ تربت، ما کولگر بوتگاں؟ نا۔ ہاں۔ ڈنی مال بوتگاں، گد بوتگاں، شراب بوتگاں۔ اچھا، آ وڑ سامان بوتگاں۔ ریڑو، ہوسیار۔ ہاں، ہرچی صحیح۔ تو بگوشے ڈنی مال۔ ہاں، اچھا، اچھا، صحیح، او صحیح۔ سائیکلی، گاڑی، کل۔ ہاں۔ نو، تا 3 سال مقدم بوتا۔ اچھا، 3 سال کار کتا ہمے کار آرا؟ ہمے کارا ما گم بوتگاں، حیاتاں تمان۔ ہاں، ما صحیح، درو گم صحیح۔ بوتگاں آ دورا۔ صحیح۔ ملا آ دور ہنگ باز شتر بوتا، ہما غریبی آ مردمے جند واری بوتا۔ واری بوتا ملا جی۔ ما توشگی در مردما جتا۔ جتا جی، آو۔ چمے وجہ آ نو ما ہمیں پسودے بعد کپ اے وشتر اے وڑ کنگانا، اے چیا؟ اے نو لیب کنا، شیطانی کنا، پدا انچ کنا، انچ کنا، پدا وت موتا بند مڑا۔ اے پدا مڑا، ہاں؟ ہاں۔ اے جنوک نہیں ہے نا؟ انا چو نہ جنا۔ ایشانی نو آنگو گزار نہ بوتا، آ منی وتی یہ لوگ انگا منی جندے نہ ہم۔ آو۔ من ادا نو ہمیشہ منا آورتا لاچاری کسیں لاپ در نے منی لوگ۔ پدا یہ کوہ پشتا آیا۔ آو۔ آدما حملانی گوشن شہید چا۔ آ، جی آو۔ او منی لوگ ہمودا ہیں جندے۔